السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر سرفراز شاہ، نوں شما چارگا ئے گدروشیا پوائنٹ ءَ۔ گلیں چاروکاں، گوستگیں لنتی روچ انت کہ سوشل میڈیا یک کسانیں کلپ ویڈیو ای سک باز وائرل انت و آ ویڈیو توکا کسان سالیں گونڈوے آ ناچ کنگا انت۔ آ گونڈوے ویڈیو سک باز مردماں دوست بوتگ ات و آ گونڈوے بابتا مردمانی ذہنا بازیں سوال اتکگ ات۔ ہمے سوالانی جواب واسطہ مرچی ما ادا گنہ ءَ ساڑی ایں و اسکول ءِ توکا رویں، ما شمارا پیش داریں کہ اے سبحان ءِ کہ ہما گونڈو ءِ کہ ویڈیو وائرل بوتگ، اے آئی ءِ پت ءِ گوما ہم ما گپ کنیں و آئی ءِ کولیگانی بزاں کلاس میٹانی گوما ہم گپ کنیں و میڈم ءِ گوما ہم گپ کنیں و سبحان ءِ جند ءِ گوما شمارا ہم گپ پرمائینیں و آئی ءِ ڈانس بزاں پرفارمنس ءَ ہم شمارا پیش داریں۔ DJ Bravo, DJ Bravo, DJ Bravo, DJ Bravo. Champion, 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 champion. Everybody know say Bravo a champion. سبحان، تو مارا بگوش کہ اے بریک ڈانس تو کجا چی سکتگ؟ ٹائیگر شروف ءِ فلم چارتا، ہمدا چی سکتگ۔ تو آ دو فلم چارتا، تا فلم ءِ توکا زیاتر چی دوست بوتا؟ چی چی وہدا چی پاد و چی چی کتا نوں سکت؟ ما فلم چارتا، منا یکی ڈانس دوست بوتا اور بریک ٹائیگر گلانٹی دوست بوتا۔ Champion, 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 champion. Everybody know Chris Gayle is a champion. Beenie a champion, Bounty a champion, Machel is a champion, Bunji is a champion, Follard is a champion, Lara is a champion, Gayle is a champion. Don't forget, Michael Jordan, Obama a champion, Mandela a champion, Serena a champion, Wendy a champion, Shelly-Ann a champion, 958 Bolt a champion. Champion, champion. سبحان سہیل ءِ وقتے کہ مئے اسکول ءِ پروگرام بوگا ہا، گڑا اسپورٹ ویک بوگا ہا، ساتھ ساتھ بزنس گالا ہم چلگا۔ اے ٹیما ما چوشیں ہچ ایکٹیویٹی نہ کتگا کہ مئے گونڈو ڈانس بکناں۔ گڑا اچانک وقتے کہ مئے اسپیکر کہ چالو اتاں، گڑا سبحان سہیل پرفارمنس کنگا ہا، تو ما مجبور بوتوں کہ سبحان سہیل ءَ را ویڈیو بکیں، پرچہ کہ مئے اسکول ءَ سک باز چیں فنکشن بوتگ کہ سبحان سہیل ءَ آنی تہا حصہ زرتا و ڈانس کتا۔ اے ٹیم ءَ گڑا من سبحان سہیل ءَ را ویڈیو کو، سبحان سہیل ءَ سک وش ڈانس کو۔ ما آئی ءَ را وتی اسٹیٹس ءَ جا، لیکن من ءَ اے گمان ہچ وڑا نیستا کہ سبحان سہیل ءِ چوں گونڈوکیں کلپے چوں یکدم وائرل بی social media. This is Iman Azhar from class 4th, Times Grammar School, Dawarikan, Turbat, KH. I congratulate Subhan Suhail for his hidden talent, and I am grateful to my honorable teacher that accept teaching, and they are polishing our hidden talent, and they are making us physically develop as well. تو ماشاءاللہ ڈانس زانے، ناچ جتا، یک گانا ہی مارا گوش بداریں باریں تو چی حساب جنے؟ ایک میرا یارا، ایک اودی یاری، وہی ارداس ہے میری، وہی میرا سچ ہے، وہی میری زندگی، دل وچ ساس ہے میری، رکے نوں مروڑا گا نہیں وے، کدی بھی نہ روٹھنا تو مجھ سے یارا میرے، نانا رے، نانا رے، نانا رے، نانا رے۔ اے ویڈیو ءِ وائرل بوگا چہ پد مردمانی کہ دیما کہ روتیں، ادا تعلیمی ادارہ بہ باں یا کہ دگہ تک و پنات مھلوک بہ باں، ترا را فیڈ بیک اشانی نیمگا چی چی پیداکیں؟ منا بازیں وشیں فیڈ بیک ہم پیداکیں۔ سبحان ءِ باراں، اسکول ءِ باراں کہ باز وش سبحان ءَ ڈانس کتگ و سکیں وشیں وڑے ءَ وائرل بوتا۔ اور منا سک باز نیگیٹو کمنٹ ہوں اتکا۔ منا نیگیٹو کمنٹ مردم اے کتا کہ بایدیں ما اسکولانی تہا گونڈواناں زیادہ سے زیادہ بوانیناں، آہانا ایڑی ایکٹیویٹی مہ پرماہاں۔ تو ما مردمانا اے گوشگ لوٹیں کہ چائلڈ ڈیولپمنٹ اگاں آہاں ونتا، گڑا آ بہتر زاناں کہ گونڈوانی واسطہ اے چیز ہم ضروری آں۔ کریکولم میں کہ استیں، ہما نصاب کہ استیں، آئی ءَ چہ ابید کہ ما کناں غیر نصابی سرگرمی کہ استاں، آہانی سرا بایدیں اے وڑیں کار بہ بیت اور گونڈواناں دیما آرگ بہ بیت۔ سبحان ءِ وڑیں بازیں گونڈو منی اسکول ءَ استیں کہ سبحان ءَ خیر وانگ ءِ سک باز شوقیں، گونڈواناں وانگ ءِ ہچ شوق نیستیں، آہانی تہا وانگ ءِ ٹیلنٹ ءِ جند نیستیں۔ گڑا آیا ما گونڈواں چون بکناں؟ ما پشتا دور بدیاں؟ منی ذہن گوشی اناں، ما بایدیں آ پشتاں دور مدیاں۔ آ گونڈوانی تہا اگاں وانگ ءِ ٹیلنٹ نیستیں، آ آرٹ ہم جوڑ کناں، آ سنگراں ہم، او شریں نعتوان ہم۔ منی گونڈو یعنی کسانی ءَ چہ، گونڈوی ءَ چہ نوں کمچین بوتا، آئی ءَ اے وڑیں چیزے ہنر ءِ شوق بوتا۔ یعنی ویڈیو دیستگ انت، چیز دیستگ انت۔ من نوں ہمے سوچی کہ یک ناچے نہ بلکہ یک ہنرے کنگا انت، یعنی باز ٹیلنٹ ایشی توکا استیں۔ و منی مردم باز استاں ڈنی ملکاں آبجیکشن جنگا کہ آ گوشاں یعنی ناچ بلوچانی توکا عیب ایں۔ یعنی من گوشی ناچے نہ، یعنی منی چک یک ہنرے آئی ءَ سکتا۔ ایشی مردم بوتا کہ ترا پیسرا سنگتی نہ کتا، نوں ویڈیو وائرل بوگا چہ پد نوں ہر کسی کرا گوشی کہ سبحان منی سنگتے۔ ہاں۔ ہاں، تو ساری تو مارا نہ گوشتا کہ تو مئے سنگتے۔ نوں کہ ویڈیو وائرل بوتا، نوں تو سنگتے۔ اے دنیا ہمیشی جب تک تو کامیاب مبے، ترا کس نزان، کس ہمراہ نہ کن، کس سنگت نہ کن، و کس نگوشی کہ شما زانی۔ وھدے کہ انسان کامیاب بی، و نوں گڑا ہر کس گوشی کہ منی وتی ایں، منی سنگت ایں۔ اگاں بلپا یکی ترا را بوانینی، آؤکی وھدا تو چی بنگ لوٹے و تو شما چی بسکاں زیادہ؟ زیادہ تر من گوشی وانگ شری سری بری بسکیں و پدا رندا گڑا پدا ناچ، اے نعت گانا سجا رندا پدا۔ تو شما بوان شری سرا پدا رندا اے یکے ہرچی کہ ٹیلنٹ استاں، وتی شوق استاں، شما پورا کنیں۔ تو وانگ بلپا شما بوان ما چی بہ بنا آؤکی وھدا و کجام یونیورسٹی کجام ملکا تک برو بوانا؟ من گوشی، من انجینئر ببنی و پدا کوئٹہ، کراچی ءَ، اورماڑہ، بندگی۔ تو وھدے کہ اے ویڈیو وائرل بوگا چہ پیسر تو ناچ کتا، چیز کتا، ترا لوگے مردماں پتا یا کہ ماتا دگہ مردمے ہبر داتا تو چی کنگا ئے، ناچ کنگا ئے، چے ناچ کنے، اے وڑی ترا چیزے گوشگ پیسر بوتا یا اناں؟ گوشگ بوتا، گوارا گوشتا، ماتے گوارا، بس پت و ماتا نہ گوشتا کہ تئی ناچ وشاں۔ گڑا انوں ویڈیو وائرل بوگا چہ پد گڑا مردم چی گوشگا؟ انوں شر کنگا یا نہ؟ انوں گوارا گوشاں کہ تو سک شر کنگا ئے، مئے دل کن۔ من ناچ زانی، گانا زانی۔ رمضان چونکہ نزدیک، برے تو نعت بگوش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نعت۔ میٹھا میٹھا ہے محمد کا نام، پیارا پیارا ہے محمد کا نام، آنکھوں کا تارا نام محمد، دل کا اجالا نام محمد، نام نبی سے پیار ہے، دل سے یہ اقرار ہے، نام نبی سے پیار ہے، دل سے یہ اقرار ہے۔ دولت جو چاہوں دونوں جہاں کی، دولت جو چاہوں دونوں جہاں کی، دولت جو چاہوں دونوں جہاں کی، کر لو وظیفہ نام محمد، کر لو وظیفہ نام محمد، نام نبی سے پیار ہے، دل سے یہ اقرار ہے، نام نبی سے پیار ہے، دل سے یہ اقرار ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو اے نعت چہ کجا چی سکتا؟ ترا چون اے نعتے جنگے شوق بوتا؟ ترا ڈانسے ہم شوق کہ ماشاءاللہ، نعت گانا اے شوق کجا چی کس کس نعتے اتکا؟ نعت گونڈوے ما ویڈیو چارتگ، ہمدا نعت یہ وشا ما گوشی نعت جو۔ اے زیادہ تو نعت گوش داشتگ، ہمودا چی ترا شوق؟ گوش داتگ، زیادہ گوش داشتگ من ماتا۔ گوش داشتا پہ تو ہمودا چی سکتا، ماشاءاللہ۔ تئی اسکول توکا ایوکا تنا سبحان اے وڑی ٹیلنٹڈ یا کہ نا دگہ ہم نودربر ہستیں، آئین توکا بودناکی ہستیں، آ کوام بودناکی ہستاں، اگاں مئے چاروکاں تو سرپد کت کنے، آناں گوشت کنے؟ منی اسکول تہا سبحان ءَ چہ علاوہ چوشیں سک باز گونڈو ہستیں کہ آ شوقیں شوقیں آرٹ ہم جوڑ کناں، آ سنگر ہم ہستاں، آ ڈانسر ہم ہستاں منی کرا، اور بازیں چوشیں انچیں گونڈو ہستیں کہ ہچ ہچ وانگ نہ زاناں، بلے آ زبردست سنگراں۔ من گونڈوانی تنا چیا تعریف بکیں، منی کرا الحمدللہ چوشیں ٹیچر ہم موجود ایں کہ آ شریں شریں پینٹراں و سنگراں۔ ایک عشق و راہ دم کو در کجا کجا بچار من، بچار من ترا پدا، دگہ کیا بچار من۔ اے کشک ءُ راہ، اے دمک ءُ در، کجا کجا بچار من، بچار من ترا پدا، دگہ کیا بچار من۔ تو زندگی ءِ واشی ئے، دیدگانی روژن تو، تو آست بہ بے ما آست بہ باں، دگہ نہ لوٹاں ہچ کسا۔ ما اگاں بچاریں بلوچستان ءَ اے وڑیں ٹیلنٹڈ گونڈوانی کمی ہچ وڑے نیست۔ بس اے درگیجگ ءُ پولش کنگ لوٹ انت، آ دنیا ءِ دیما چو استال ءَ ترپ انت ءُ ملک ءُ قوم ءِ نام ءَ رژنا کت کن انت۔ عکس کش مھراب خالدی ھوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔